جي ناظرين اسان سان هن وقت سائين مولوي غلام ياسين رند صاحب موجود آهي جيڪو هينئر سوشل ميڊيا تي تمام گهڻو مشهور آهي ته بيهو مان ڪرسي ڏيو مان ويهان ۽ ٽيڪ ڏيو مون کي ۽ سانگهڙ جا صحافي اچن اسان جو نالو الائي ڇو سائين کان وسري ويو سائين welcome ڀليڪار توهان کي اڄ اسان الحمدلله توهان ٺيڪ ٿي آيا آهو پنهنجي ڳوٺ آيا آهو ڇا معاملو اصل ڇا ڳالهه هئي. سائين اصل معاملو اهو آهي ته هينئر ووڻن جي ڪاهه هتي ڪيو آهي کوسي برادري تازا آيا آهن اسان جي پاڙي ۾ چڪ نمبر 32 ۾ مون کي خبر ڪونهي ته هي کوسا جيڪي آهن نه موالي ۽ چرسي آهن مون کي پنهنجي مسيت کان سڏ ڪيائين مولوي صاحب هلي آ اوطاق تي. گهڻو فاصلي تي اهي کوسن جو اتي گهر آهي. سائين صرف جريب مفاصلو آهي اسان جي وچ ۾ مسيت ۽ اوطاق جي وچ ۾ هڪ ايڪڙ يا جريب پاڙيسري آهيون. مان جيئن هنن جي اوطاق تي پهتس ته هنن جو جيڪو اڳواڻ کوسو آهي ثناء الله چيائين بابا مولوي صاحب اوطاق تي آيو آهي مولوي کي پاڻي ڏيو. جيئن اسان سنڌ جا ماڻهو جيئن اوطاق تي ڪير پهچندو آهي پاڻي چانهه ملي ويندو آهي. مان کي جيئن پاڻي ڏنو ته هن پاڻي ۾ ممنوع مشروبات وڌل هو جيڪو مان پيئڻ کان اڌ ڪلاڪ کان بعد ۾ جيڪو منهنجو حالت ٿيو توهان سڀن جيڪو ساٿين ڏٺو آهي ته منهنجو نه بلڊ اهو پريشر توهان جيڪو پاڻي پيتو ته اهو جي. توهان کي ڇا مان ڏنائون يا انهي ۾ ڇا هيو توهان ڇا ڏٺو ظاهري ڳالهه آهي توهان پاڻي پيتو توهان ڏسي پيتو هوندو سائين پوء ان انهي ۾ ۾ ڇا نظر آيو توهان کي؟ برف به وڌل هيو اڇي رنگ معنيٰ کير به هيس ٿاڌل نموني هيو مون کي پيئڻ جي دوران ڪو به خبر نه پيو آهي جيئن ماڻهو ٿاڌل پيئندو آهي نه اهڙي طريقي سان ان ٽيم مون کي خبر نه پيو اڌ ڪلاڪ کان پوء منهنجو جيڪو يعني مون کي ذهني مريض ڪري ڇڏيائين. ۽ اهي به خبرون هلن ٿيون ته توهان اڳ منجهه به ڪجهه ڏينهن اڳ منجهه به توهان کي جيڪو آهي سو هنن اهو شربت پياريو هيو ڇا اهڙي ڳالهه ۾ ڪيتري صداقت آهي؟ ۽ اهو اڳي منهنجا پاڙيسري هيا هتي پاڙي ۾ مون کي جيڪو آهي نه چانهه هڪڙي دفعا پياريائين مسجد جي پاسي ۾ ها سڀن به پيتو آئون به پيتو جي ها. ۽ توهان جڏهن توهان توهان کي اسپتال نيو پيو ويو توهان ورڪشاپ جي صحافين کي ڇڏي ڪري سانگهڙ جي صحافين کي تمام گهڻو ياد ڪيو ڇا جي ڪري؟ سائين اهو ئي مسئلو آهي نه جڏهن منهنجو دماغ آئوٽ ٿيو ته مون کي خبر ئي ڪونهي ته ورڪشاپ ڇا آهي گجري سانگهڙ بس جيڪو زبان تي چڙهي ويو مان اهو شروع ٿيو. ۽ ٻيو جيڪو توهان پيا چئو ۽ هينئر جيڪو ٽرينڊ هلي پيو سوشل ميڊيا تي ته مون کي ٽيڪ ڏيو ۽ مون کي جيڪو آهي اهو پنهنجو پٽڪو ڏيو مون کي ڪرسي تي ويهاريو اهو ڇا توهان جو اهو ذهني انهي مهل ڪم نه پئي ڪيو يا اهي جيڪي توهان ڳالهيون ڪيون پئي جيڪي هينئر تمام گهڻيون سوشل ميڊيا تي وائرل ٿيون آهن ڇا اهو توهان کي انهي مهل انهي شيء جي خبر نه پئي پئي ته مان ڇا پيو ڳالهايان يا ڇا پيو چوان؟ سائين بس قدرتي منهنجي زبان تي مون کي ساٿين ٻڌايو ته تون کوسن تي ۽ آمريڪا تي اسرائيل تي لعنت وجهاء مون چيو يار مان کي خبر ڪونه هئي مان جو بلڊ پريشر صفا هاء ٿي ويو مون کي خبر ڪونه پيو انهي جو. جي ناظرين هي سائين جيڪو سوشل ميڊيا تي وڏو مشهور ٿيو جيڪو جنهن جو چوڻ هيو ته مون کي کوسا برادري ٿاڌل پياري آهي ۽ جيڪي الفاظ هن چيا ته اهي هن جو چوڻ آهي ته بلڪل مون ناخبرائي ۾ چيا ۽ هينئر سندس طبيعت ڪافي بهتر آهي ۽ اسان دعاگو آهيون سائين کي ته الله سائين صحتياب ڪري سائين وڏي عمر ڏي سائين کي سائين توهان جي مهرباني توهان اسان جي لاء ٽائيم ڏنو.